السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی سفر کروں، راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ کیا خیر خبراں ہن؟ سب توں پہلے موسم دا حال حویلہ۔ موسم اسلام آباد دے وچ رتوکی، بلکہ ایں آکھو کل شام دی وقفے وقفے نال بارش شروع تھئی ہے، جیڑھی حالی تک جاری و ساری ہے۔ ملک دے وچ موسم دی ڳالھ کریجے تاں ملک دے مختلف علاقیاں وچ وی کل شام کوں شدید بارش تھئی ہے۔ خاص طور تے جیویں میں تہاکوں رات ݙسیا، حیدرآباد دے وچ 107 ملی میٹر بارش تھئی ہے تے اوں بارش پورے شہر کوں ایویں سمجھ ٻݙا ݙتے۔ سڑکاں، ڳلیاں ایویں لڳدیاں پیاں ہن جیویں کوئی ندی نالے ہوون۔ نشیبی علاقیں دے وچ پاݨی جمع تھی ڳیا ہا۔ خوش آئند ڳالھ، چنڳی ڳالھ اے ہے کہ بلدیاتی نظام دی بدولت رات بھر ٹیماں اتھاں کم کریندے رہ ڳئن تے پاݨی کڈھ گھدا ڳئے۔ قاضی قیوم روڈ، حیدر چوک، کلاتھ مارکیٹ، گرو نگر چوک، سٹیزن کالونی، گلستان، گلستان سجاد، انہاں تمام جہیں تے پاݨی بھریج چکیا ہا۔ ضلعی انتظامیہ اے دعویٰ وی کیتے جو انہاں شہر دے وچ 80 فیصد جیڑھا علاقہ ہا، اتھوں پاݨی دی نکاسی دا عمل جیڑھا ہے، او مکمل کر گھدے۔ طوفانی بارش دے بعد اتھاں حیاتی معمول تے آوݨ لڳ ڳئی ہے۔ ضلعی انتظامیہ اے وی آکھیے جو اچانک تیز تے غیر متوقع بارش تھئی ہے۔ مطلب، محکمہ موسمیات نے پیش گوئی کیتی ہوئی ہے، لیکن ایں طرح انہاں نے آکھیے جو بارش تھئی ہے، جیویں لڳدا کلاؤڈ برسٹ تھئے، بہت زیادہ بارش ہے، چھتی بارش اکھیندے۔ حیدرآباد دے وچ چھتی بارش آئی۔ اڄ ول پاکستان دے وچ خاص طور تے جیڑھے بالائی علاقے ہن، بلوچستان تے سندھ دے وچ وی اکثر مقام تے گرج چمک تے بارش دی توقع ظاہر کیتی ہے۔ پہاڑی علاقیاں دے وچ لینڈ سلائیڈنگ دا خدشہ وی ظاہر کیتے۔ اے بارشاں دا سلسلہ جیڑھا ہے، محکمہ موسمیات دے مطابق 17 جولائی تک جاری رہسی۔ اے تاں تھی ڳئی بارشیں دی، موسم دی حال۔ موسم جیڑھا ہے سارے سرائیکی وسیب، خاص طور تے دیرہ غازی خان، راجن پور، ٹانک، دیرہ اسماعیل خان، انہاں علاقیاں دے وچ خاص طور تے کوہ سلیمان دے جیڑھے پہاڑی سلسلے ہن، اتھاں وی کیچمنٹ ایریاز دے وچ بارشاں ہن تے ندیاں رود کوہیاں جیکوں نئیں آہدے ہیں اساں، او نئیں کل وی ہوئی ہن، اڄ وی خدشہ ہے۔ بہت سارے جہیں تے انہاں نئیں دی وجہ توں نقصانات تھئن، خاص طور دے اتے دریائے سندھ دے وچ جیڑھے نشیبی علاقے ہن، دریائے سندھ دی ٻیٹ آکھو، اتھاں چھل چڑھی پئی ہے۔ سندھ دریا دے وچ وی درمیانے درجے دا سیلاب جیڑھا ہے، کل تونسہ بیراج تے ریکارڈ کیتا ڳئے۔ ایویں ہی پاݨی دی جیڑھی آمد ہے، مسلسل بارشاں چونکہ تھیندے پئن اتلے علاقے دے وچ، دریاواں دے کیچمنٹ ایریاز دے وچ، ایں ڳالھوں دریاواں دے وچ پاݨی دی جیڑھی سطح ہے، او ودھدی پئی ہے۔ اتھاں لوگوں کوں مسائل تے مشکلات دا سامݨا وی ہے۔ سارے لوگ جیڑھے ہن، اپݨا بچاء کرن۔ اڄ وت تے کل، پرسوں، ترسوں، یعنی کہ 17 جولائی تک بارشیں دا اے سلسلہ جاری رہوݨے۔ اسلام آباد جیں ویلے تساں ݙیہدے ٻیٹھے ہوسو، بدل چھائے پئن، کہیں ویلے وی بارش تھی سڳدی ہے۔ رات وی بارش وقفے وقفے نال تھیندی رہ ڳئی ہے۔ تے باقی ہݨ ڳالھ کریجے سیاسی معاملات دی، تے اڄ منگل ہے، منگل ݙیہاڑ اڈیالہ جیل دے وچ ملاقاتیں دا ݙیہاڑ ہوندے۔ تے اڄ ول عمران خان صاحب دے اہل خانہ، خاص طور تے انہاں دے ہمشیرگان جیڑھے ہن، انہاں دی ملاقات متوقع ہے۔ پچھلے منگل جیڑھی ملاقات تھئی، اوندے وچ ہک ڳالھ سامݨے آئی کہ خان صاحب آکھیا کہ 5 اگست جیڑھا ہے، تحریک دا نقطۂ آغاز ہوسی۔ منگل کوں اے ڳالھ تھئی، ول ویک اینڈ تے ونڄ کے گنڈا پور صاحب نے لاہور 90 ݙینہہ دی ڳالھ کر ݙتی ہے۔ اوں 90 ݙینہہ دی ڳالھ دے اتے وی پی ٹی I دے اندر جیڑھا ہے، بحث مباحثہ چلدا پئے سوشل میڈیا تے، میڈیا تے۔ سوالات چاتے ویندے پئن، خاص طور تے جیڑھے پنجاب دے کوآرڈینیٹر آکھو یا چیف آرگنائزر ہن عالیہ حمزہ صاحبہ، انہاں نے وی سوال چاتا ہا کہ خان صاحب تاں 5 اگست دی ڳالھ کیتی ہے، اے 90 ݙینہہ the plan کتھوں آ ڳیا ہا؟ انہیں سارے ڳالھیں دے اتے ظاہر ہے تجزیے تبصرے تھیندے پئن۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ صاحب نے وی ایندے تے ڳالھ کیتی ہے۔ انہاں آکھیا جو پی ٹی I والے آہدن جو 90 ݙینہہ اچ آر ہوسی یا پار ہوسی۔ انہاں آکھیا جی انہیں نال او سب کجھ تھیوݨے جو اے نہ آر تھی سڳسن نہ پار تھی سڳسن۔ تحریک انصاف کوں انہاں آکھیا جو پار کرݨ توں پہلے ہی آر کر ݙتا ویسی۔ انہاں آکھیا جو اے سب کجھ جیڑھا کجھ کریندے ودن، اے ساری زبانی جمع خرچ ہے، صرف بیانات ہن، ٻیا کجھ وی کوئی نہیں۔ انہاں آکھیا جو گنڈا پور اگر اقتدار تے رہ ویندن تاں او ساݙے فائدے وچ ہن۔ علی امین گنڈا پور دی حکومت میرے خیال وچ نہیں سٹݨی چاہیدی۔ اے ڳالھ رانا ثناء اللہ صاحب نے آکھی ہے۔ انہاں آکھیا جو او اے سمجھدن جو جیڑھی گنڈا پور صاحب دی حکومت ہے، ایکوں کہیں صورت وچ وی سٹیا نہ ونڄے۔ حکومت نہیں ڈھاوݨی چاہیدی۔ اگر اے حکومت چلی ڳئی تاں ظاہر ہے مسائل پیدا تھیسن وفاق واسطے۔ انہاں دا خیال اے ہے کہ گنڈا پور دی جیڑھی حکومت ہے، او وفاق دے، یعنی شہباز شریف کابینہ دے خیال دے وچ انہاں دے حق وچ ہے۔ اگر اے حکومت ویندی ہے تاں ول انہیں کوں خطرہ پیدا تھیسی۔ انہاں اے وی آکھیے جو مولانا فضل الرحمان جیڑھی ڳالھ کیتی ہے کہ تبدیلی ودن ایوان آوے، مطلب پی ٹی I ہی اپݨے ووٹاں نال ایوان دے وچ خود تبدیلی گھن کے آوے، نہ کہ کہیں دی حکومت سٹی ونڄے۔ اگر پی ٹی I از خود کوئی تبدیلی گھن کے آندی ہے تاں ظاہر ہے اے چنڳی ڳالھ ہے۔ انہاں نے اے وی آکھیا کہ چونکہ خیبر پختونخوا دے عوام نے مینڈیٹ پاکستان تحریک انصاف کوں ݙتے تاں پی ٹی I دا فرض بݨدے کہ او کے پی دے عوام دی خدمت کرن، بجائے ایندے کہ احتجاج کرن تے لوگیں کوں اکساون ریاست دے خلاف، حکومتیں دے خلاف، صوبیاں دے خلاف، وفاقی حکومت دے خلاف۔ علی امین گنڈا پور صاحب دا بیان وی سامݨے آئے۔ انہاں نے آکھیا جو ساری حکومت کوں کہیں اگر سٹیا، خیبر پختونخوا حکومت اگر ڈھائی ڳئی، سٹی ڳئی، تاں او سیاست چھوڑ ݙیسن۔ انہاں آکھیا جو سینیٹ دے حوالے نال جتنا وی فیصلے تھیندے پئن، او عمران خان صاحب ہی کریسن۔ پہلے وی انہاں نے فیصلے کیتن، ہݨ وی عمران خان صاحب ہی سینیٹ دے حوالے نال فیصلے کریسن۔ انہاں آکھیا جو عمران خان صاحب دے ٻال پتر جیڑھے ہن، او پاکستان آسن، انہاں دی گرفتاری دی ڳالھ کرݨ کم ظرفی دی ڳالھ ہے۔ انہاں کوں گرفتار کرݨ دا جون وی آہدا پئے، او کم ظرف ہے۔ انہاں اے وی آکھیا جو اساں ساریاں کوں، پاکستان تحریک انصاف دے جتنے وی لوگ ہن، انہاں کوں متحد تھی کے اڳوں تے ودھݨا چاہیدے۔ میں ہمیشہ کوشش کیتی ہے جو پارٹی دے وچ اتحاد ہووے تے قوم وی یکجا رہوے۔ فضل الرحمان صاحب پی ٹی I دے اندر ہی تبدیلی گھن آوݨ دی خواہش دا اظہار کیتا تاں ݙسیا۔ انہاں آکھیا جو نون لیگ ہک مخصوص نشست واسطے جمعیت علماء اسلام دے خلاف کیس کیتے۔ انہاں حالات دے وچ موجودہ اپوزیشن نال کیویں چلیا ونڄ سڳدے، کیویں چل سڳدے ہیں؟ خیبر پختونخوا سیاسی کشمکش دا متحمل نہیں تھی سڳدا۔ موجودہ حالات وچ عدم اعتماد دی سوچ بالکل غلط ہے۔ تحریک انصاف تبدیلی گھن کے آوے، از خود تبدیلی گھن کے آوے۔ ساری دنیا پی ٹی I دی حکومت کوں منیندی پئی ہے، اساں کجھ نہیں کریندے، نہ کجھ کر سڳدے ہیں۔ پی ٹی I نال اختلافات دے باوجود میری کوشش ہے، میری خواہش ہے کہ تلخیاں گھٹایاں ونڄن، دور کیتیاں ونڄن۔ اے تاں ہن سئیں سیاسی کجھ خبراں۔ تے ٻی خبر جیڑھی اڄ آوݨی ہے، او پٹرولیم مصنوعات دی قیمتیں وچ رد و بدل تھیوݨے۔ اڄ 15 تاریخ ہے، اڄ رات کوں 12 وڄے توں پہلے پہلے کوئی نوٹیفکیشن جاری تھیوݨے۔ ݙسایا اے ویندا پئے جو اوگرا نے جیڑھی سمری بھیجی ہے، اوندے وچ پیٹرول جیڑھا ہے 6 روپے 60 پیسے تے ڈیزل 5 روپے 27 پیسے مہانگا کرݨ دی سمری جیڑھی ہے وزیر اعظم کوں ارسال کیتی ہے۔ ممکنہ رد عمل، رد و بدل جو وی ہوسی، کیا رد عمل آندے وزیر اعظم صاحب دا کہ اوگرا دی سمری پوری دی پوری ایویں منظور تھیندی ہے یا ایندے وچ کوئی گھٹ ودھ تھیندے، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ اندازہ ایہو ہے کہ شاید 5-7 روپے، 5 روپے پٹرول ودھاون، ایویں ہی ڈیزل کرن، یا اے وی تھی سڳدے برقرار رکھن، اے وی تھی سڳدے ایں توں زیادہ وی۔ بعض دفعہ ݙٹھا ڳیا کہ سمری کجھ ہوندی ہے تے بعد وچ اندازہ اے تھیندے کہ جی کوئی ٻیا ٹیکس لڳ ڳئے، کوئی ٻیا تھی ڳئے۔ اے وت تہاکوں ݙسیسوں جیڑھے پٹرولیم دے قیمتاں ودھسن گھٹسن۔ اے ہئی راجدھانی دی کہانی۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ولاگ کوں شیئر لازمی کر چھوڑائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، چینل کوں سبسکرائب کیتی ونڄے، ایکس تے وی ری پوسٹ کر سڳدے ہو، کر ݙیوائے، تے فیس بک تے وی شیئر تھی سڳدے۔ رب سوہݨے دے حوالے۔